لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن اهتدى بهداه. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. لما عندك ورع لها إلا غيابو إريق يقو إنو قارو ما أنت أو إسنين بشا ذي القعدة أما الصومالي سيدة تالا يؤيا قانان وصغالي اللواتن عوو التلاذة سوق ليسانا أما واصدن كاذي أما واكوذي بشي ذي الحجة دادك أن الصومالي ويدهان بشي عرفة وحربك المدن إنان كغهر لمركة براروچين كوبان oo fadliga ay leedahay tobankan bisha soo galeysay dhici karto inay berri oo 21 bisha July ama Luulyo ay tahay ay dhici karto inay kowdii Dhulxijaa ama bishii Carafa noqoto. Haddii noqon weydana kowdu labada bishii ku aadanaysa oo ah maalin arbaca nabigeena sallallahu alayhi wa sallam wuxuu aad ugu dhiiri gelin jiray, aadna ugu dadaali jiray in camal saalix oo wanaagsan la sameeyo tobankan maalmood ee bisha Carafa ama Dhulxija ugu horeeya. Wuxuuna ku tilmaamay tobankan maalmood ee ugu fadliga badan inay yihiin marka laga eego fadligii ajirka iyo qiimaha uu leeyahay abaalka badan ee Ilaahay u diyaariyay qofkii camal suuban sameeya. Xadiidkii Bukhari warinayay ee Cabdullaahi ibn Cabbaas radiyallahu anhuma wardaahuma, nabigeena sallallahu alayhi wasallam wuxuu leeyahay ma min ayaamin alcamalu saalixu fiihinna khayrun wa axabu ila allah min hadihi alcashr, ma jira camal la sameeyo oo khayr iyo wanaaga oo ka fadli badan tobankan maalmood camalka la sameeyo. Dhammaan camal kasta oo khayr iyo saalixoo la sameeyay wuxuu ka fadli badan yahay asaga oo kale oo maalmo kale la sameeyey. Faradkiisuna faradkiisu ka fadli badan yahay, sunnadiisuna sunnadeeda ay ka fadli badan tahay. Saa darteed nabigeena casan halkaa wuxuu ku tilmaamay in fadli aada u badan oo aada u weyn ay leeyihiin acmaasha wanaagsan ee la sameeyo tobankan beri ee bisha Dhulxija iyo Carafa inugu soo aadan ee laga yaabo cawo talaada soo galaysa ka weyn ay noqoto haddii ugu dambaysana arbacadu markay soo galayso oo labada bisha toddobaad 22-ka bisha toddobaad ay kow noqonayso. Hadalka marka nabigu yidhi calayhi salaatu wasalaam maalmo la mida camal la sameeyo oo camalka maalmahaas la sameeyo la mid ahay ma jiray uu yidhi. Waxaa la weydiiyey saxaabadu markiiba su'aal bay keeneen qur-aanka iyo sunnadu acmaal fara badan oo ajir badan iyo darajaad badan loo sheegay baa jira, waxaa ka mid ah aljihaadu fii sabiilillah. Su'aal bay keenaan saxaabada nabi weydiiyey qaaluu walal jihaadu yaa rasuulullah, xataa jihaadna kama fadli badna miya? Wuxuu yidhi walal jihaadu fii sabiilillah, xataa jihaadna kama fadli badna ilaa rajulun kharaja binafsihi wa maalih falam yarjic min daalika shay-a, qof maalkiisiina ku jihaaday naftiisiina ku jihaaday isagiina ku shahiiday kaa maahane wax ka fadli badan ma jiro. Halkaas waxay tilmaamaysaa qiimaha ay maalmahan leeyihiin in camalka khayrka ah lagu dadaalo. Xadiidka waxaa u dhow la mid ah xadiis ibn Cumar radiyallahu anhuma wardaahuma
وإمام أحمد في مسنده كورين أيه ويسلا حديث كان من عباس انت وشاغي بشاغي شخص ناصر الدين الألباني أنا إليه حسن وي حديث حسن وي ما شاء الله شاغي عمل قارة لما مقعابين وعمل كستا العمل الصالح عمل كنا الصالح سبحانه كنا قضاء الله أرثموت إن يدى ذنه وراكسنته إخلاص أيتهي إلهي درته إكاته عمل كاونة سيهي وشريعة ذي هديه يهانونك نعم محمد صلى الله عليه وسلم ووافق سيه كحلو باين أكد داشو عمل لبضى له وأعطبه السه إلا أكد داشا لدونيا عمل قلبي أغانا إخلاص يهو إلهي درته إكاه إساغانا توصانو إسكهوبتو إنو هديه يسونا ذي النبي وافق سيه صلى الله عليه وسلم ما سبطان كوب كوبا أجر كآذو بادان له عملك الله أقبل إيانا عمل صالح إنو هي شرط التهي وحالا إسكوها إستولي مقليو وحاد إسكهوبتو أو سونا ذي النبي كميس عسان السوغان أيالا قليا صومو النقون كرا صلاة نقون كرا صدق نقون كرا ذكر إيا التسبيح نقون كرا قرآن لاقري نقون كرا تطبعان العاوي نقون كرا علم إيا خير إيا أمر بالمعروف والنهي عن المنكر لفذي نقون كرا وحكستو خير العمل الصالح عمل صوبا إنه عمل كسوبي هي مباشرة انت عن قرن ايو ماك يوم عرفة ان كلمة كده دون هدي ألا يلا هذا اللقاء ريبو إيا مانك طبنا ذي عيد هو قورع إي صلاة اللتو كان إيا تكبير إيا قارو له مالك اللقاء ريبو أعماشا كالي وحسوغان أو كعد وكوة قارة مالمهان إسكاله يري مجران هل عمل كبادان باد سمعين كرتا قرآن باد أقرين كرتا خير باد فيدين كرتا صدقة الله بحي كرتا واتسومي كرتا ذكره التصبيح دي باد سمعين كرتا حديث ابن عمر نبينا رضي الله عنه وارضي الله عنه والله نبينا صلى الله عليه وسلم وحوكوها كترت الزيادة عن حديث ابن عباس كترت والنبي يقول له مركو صاف فضلك أشياء يحويري فأكثروا فيه من التهليل والتحميد والتكبير بضيع أذكارت خفيف كأهل أخريه من التهليل كلمة التوحيد كلا إله إلا الله إيو أذكارت صدع كنت معطى لا إله إلا الله وحده لا شريك له هالنقطة لا إله إلا الله كلمة التوحيد كل وعي العلي هالنقطة التهليل كلمة التوحيد كبضية بل كلمة لغها الله حوفا لبضانوها هنا وين وحرق إسلام كاللقب سنة يلغسه قلي والتحميد الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله نعترض والتكبير الله أكبر الله أكبر الله أكبر وعلى ماذا والتسبيح سبحان الله سبحان الله سبحان الله أذكرت وحيرة هذا عرمض وحو نبي عزم سيقارة وشيغي يدو ووحا أفضو ذي قفل بصمين كرو صون كددبان أوذين صدقة ددبان وحيسنين قرآن كددبان قرانين لكن وحا قفل بأوذو وان دقالة أباهنين وان وقت أباهنين وشيك أضو السعودة يا أضو فردية يا أضو التاغن يا أضو قديد ساراً مدوى البعض إيه كرتاي تسبيح ده إيه تحميد إيه تكبير تواي وكون نبي عليه السلام لها كلمة تاني خفيفة تاني على اللسان ثقيلة تاني في الميزان حبيبة تاني إلى الرحمن سبحان الله وبحمده سبحان الله العظيم تسبيح ده إيه تحميد إيه تكبير تواي كد ذلك أذكار تاسي وحسي قال الله وشيغي
إن ضمانتن أن ودا أودنا كلي هل وحن بارو باهن طاي إن هذا حسوساته قوان نقارتو إنتا هم بارو باهن طاي هذا حسوساته وحيما دوك يكون مشغولين أيانا آد قوان كقارتاي واد هليسا إن شاء الله تعالى أجر كاقي وهلا ذهي وادن هليسا هذي تاستي أعماشي يوردن مانك عرفا الصوم قارة فضل الله يليو ونؤتك دونا إن شاء الله تعالى كلمة بين عرفية وحي الله حير لك دي دونا هنوحو كلاتشيرو حديث نبي كسوغان صلى الله عليه وآله وسلم حديث كان نبي كسوغان وحو تلماما يا بشو هدي صوغش آداب دادك قاركون لغا دونيو باللوغا بشانا كبلا بنايس بشانا عرفوا بشي مانكا تبناد يا مالما كدن بيا حولها اللغا ورعو أما أضحية ذا اللغا ورعوي إيادا إيا أحكام تيدو دي قدال بيكي ما دانو طبانكا يسدح بريو كدن بيسوي لكن وحاجرت آداب كهر ريسوم مدن إن لا براروشي باللوغة بشا في حديث أمي سلمة وإمام مسلم في الصحيح يكو ورينيو نبقى صلى الله عليه وسلم حورانا يا هذي بشا ذي الحجاب بلاتو شكوهاتك قال كتب حولي هذي طبعا كان يسوق شوي باللعبتو قفكونا ودونا يو إنو حوالك قورعو وضحيك قورعو يعني تميهيسا إيا تشركيسا وحبكة طابان نوسان كقوين بشو بحضاي بلاتو حبين كيدا كون نقوط إلاد أضحيه دا كقور عضو تمها هاتشارين إديانا ها قورين تشركا وحبكة طابان تمهو ماذا حلقا صوب باللابو إلا من شاهو سلقا قاروي إنتا موقتا إيه إنتا موقان لبضوا إنتا سنطا إن لا تشارو إيه إنتا من لحيرو إنتا سنطا إن لا تابنن بمانتو طبان كابري هديبا لكن أدعو الحياة إن أدقور على دوني سوا قف كستها دبا وكتلا قلكي سيحي إنو سند كان أضحية قورعه وحال لغا دونا يا حدي بشو بلاتو وذي الحجة كو نقطو بشي اللا أركو إن آنو تيمانا تشارين إديانا تشارين تركي سأوسن وحبكا قوينين إيه تميهي سمينا هذا طبان كو صوغشو قفكونا دونا يو إنو أضحية حولة قورعه يعني تميهيسا إيه تشركيسا من نوح كتابان أدبكا إلا إلاليا نباهن هاي نبي صلى الله عليه وسلم إنا تسي قف كستو دون إيه أضحي إنو قورعو أما هالكي ساكو قورعو أما مالك الهو ديرو وحي أضح حكامت أضحي يدو ومسألة كراو فضلي قادي أحكام بدان بيلي دهايو إن شاء الله وحلقة دي الله بيسد حبا يدعي كرت إنا وحكاك الشيكة وحكاك الهنو سي كوب كوبا مركا دمان ولا الله مالكا ستو يتشوغان سنة كان هدى كسوم مرتو طبعا كان يويسون نقن لكن أنا أذيغا إنا نتشوغا إنو يرغسو غاري سوار الله محي ذن بيجي نونو وابدن يهي لذلك نونو وابدن يهي مناسبة دهان وكال عمل كأجر كبادان لو يالي إن وقت جاني الدنيا ده قيب كسو چرنو وحي عد سند كو نن قبقبان ويدي طبان كام مال موت قبقبان ميس وحي عدن كم مار مينيني الدنيا ده إي عمل كذي أهنا حداد نيادة وناچيسو وحان دن بهاينو حلال إي رسقنا كشرقاي سنة يدا لفتو ذا عمل صالح ذا أجر كهلي والله غي أبا أجر وين إناد هشو الدنيا ذا نفسق حلالة أدر هذه نيسو
سيدي النبي عليه الصلاة والسلام نكي سو مري سو صحابة قار لفردين حوق بدنها او دافي انتو سلامي صحابة قار نكي حوق كويا لها دي جهاد لو استعمال لها نبي عليه الصلاة والسلام نكي سعوداي هديو السعودة والد إسرق موتاي إنو بيل كوذي نرشو دي راديو أما أبدي إلمان موتاي أو راديو أما نفتي سسؤاش يباهيدا وكدايقو فهو في سبيل الله نجد كي إله كتاقا ويو أجر كهلي صدرت حتى عمل كاقا حرال نكاليك نيذانا وناجس لغوية مالها كالانا أي نسكدينو طبعاً كان بريء إنه كفى إذا سنى لا حن كبر يا سبحانه وتعالى إنه كفى إذا سيدنا إنه أفض ذايو نفتن يهودي ذي الشيطان كي يشرك سنى نجح يجابه كوي بيشن كفى إذا استا عمل صالح يا خير بدن جيستنا إله ينقاده أنت سي كلمة دين ركوك تها إلى كلمة ذك الله بيشن كصاب سنى سيدنا إيمانه سيدنا بكلمة السلام عليكم.